سرخط خبرهای مهم. در تاجیکستان حادثه‌های غارتگری و راهزنی افزوده است. 2 نابالغ تاجیک را از روسیه به وطن برگرداندند. در قزاقستان برای ازدواج مجبوری و تعقیب شخص جزای سنگین جاری می شود. سلام بیننده های عزیز به برنامه نویدی بامدادی خوش آمدید. دوامی چند لحظه بعدی شما را با آخرین خبرهای تاجیکستان و جهان آشنا می سازیم. امروز جمعه 18 ایول. سفارت تاجیکستان در روسیه از برگرداندن 2 شهروند نابالغ تاجیکستان به وطن خبر داده است. با اطلاع منبع این 2 نابالغ که در روسیه به سرپناه مانده بودند، روز 17 ایول در اساس سازشنامه همکاری اتحادیه دولت‌های مستقل راجع به برگرداندن نابالغان به وطن آورده شدند. درباره شخصیت کودکان و آنکه چگونه آنها به پرستار ماندند مقامات جزئیات ندادند. قبلا هم مقامات تاجیک چندین شهروند نابالغ را که در روسیه به سرابان مانده بودند به وطن برگردانده بودند. بنا به آمار رسمی تعداد جنایت و جنایتکاری از جمله غارتگری و راهزنی در تاجیکستان در 5 ماه امسال و در مقایسه با همین دوره سال 2024 زیاد شده است. رقم‌های اضطراب‌انگیز که آژانس دولتی آمار نشر کرده است نشان می‌دهد که از ماه ینور تا می امسال در تاجیکستان بیشتر از 10,700 جنایت ثبت شده است که در مقایسه با 5 ماه سال گذشته 1080 جنایت بیشتر است. در این دوره 44 غارتگری صورت گرفته است، 17 مورد تجاوز جنسی و یا قصد تجاوز را هم ثبت کردند. در 5 ماه سال 2024 از این نوع جنایت وزین فقط 9 مورد ثبت شده بود. دزدی و خلابی در تاجیکستان در این دوره نسبت به هر جنایت دیگر زیادتر، تقریبا 3800 مورد ثبت شده است. جنایت‌های اقتصادی هم زیاد شده است، ولی در این میان یک از نوع‌های آن یعنی پاره‌خوری و یا رشوه‌خوری به تغییر مانده است. اگر در 5 ماه سال 2024 در کشور 40 نفر را به پاره‌خوری متهم کرده باشند، پس در همین مدت امسال 40 پرونده با عین اتهام باز شده است. سبب‌های افزایش جنایتکاری را نگفتند، چون وظیفه آژانس دولتی آمار تاجیکستان فقط جمع‌آوری و رقم آمار و نشان دادن تمایل‌های اقتصادی و اجتماعی در کشور است. نادیژدا اتایeva رئیس انجمن حقوق انسان در روسیه مرکزی میگوید بعد حمله به تالار کنسرتی کراکوس سیتی هال در ولایت مسکو سال 2024 برخورد با مهاجران از کشورهای آسیا مرکزی در بیرون از روسیه هم خیلی دیگر شده است. پرونده‌های زیادی عرضه دهندگان را برای پناهجویی رد و از خاک اروپا بیرون می‌کنند. به گفته او شمار مراجعت کنندگان به حامیان حقوق زیاد می شود، ولی نه به همه آنها یاری دادن امکان پذیر است، چون که مقامات دخلدار در اروپا هرچی بیشتر عریضه پناهندگی را رد می کنند. پنهان شدن خبر احتمالی اخراج کل پناهندگان افغانستانی از تاجیکستان باعث نگرانی جدی میان آنها شده است. بعضی رسانه‌های محلی افغانستان با استناد به منبع‌های خود خبر دادند که گویا مقامات تاجیکستان به مهاجران افغانستانی 15 روز مهلت دادند تا کشور را ترک کنند. امیر ایسایف موضوع را ادامه می‌دهد. شهر وحدت، مکان اصلی پناهجویان افغان، در پی ریدهای اخیر مقامات و اخراج شهروندان افغانستان به کشورشان ترس و هراس آنها بیشتر شده است. مردم را میگیرن، حجتایشان را میگیرن، برشان وقت تعیین میکنن. دیگه فعلا ما تقریبا بیشتر از 20 روز است که 25 روز است با خانه است، هیچ جای نبرآمده، هیچ کس گپ هم نمیزنه. منابع آگاه در تاجیکستان به افغانستان اینترنشنال گفتند روزهای اخیر روند بازداشت و اخراج مهاجران افغان شدیدتر شده است. با گفته منابع این رسانه مقامات تاجیکستان روز چهارشنبه 15 ایول 10 افغان از جمله زنان و کودکان را بازداشت کردند. سفارت افغانستان در دوشنبه و مقامات تاجیکستان موضوع را شرح نمی‌دهند. بعضی از پناهجویان افغانستانی هم در صحبت‌های بدون میکروفون به رادیو آزادی گفتند که مقامات انتظامی دلیل اخراج آنها را به افغانستان زیر راهبری طالبان شرح نمی‌دهند و تنها نزد آنها مهلت گذاشتند که باید تاجیکستان را ترک کنند. بنا به اطلاع رسمی در تاجیکستان 9000 شهروند افغانستان زندگی می‌کنند. اکثر آنها میگویند از ترس طالبان به تاجیکستان فرار کردند.
این گروه تندرو بیش از 3 سال باز در افغانستان حکومت میکند و به نقض حقوق آدمان به ویژه زنان و دختران متهم است. президенти қазоқистон бо ворид кардани ислоҳот ба қонуне розӣ шуд, ки ҳамакнун барои таъқиби касе ва ҳам маҷбур кардан ба издивоҷ ҷазои ҷиноӣ ҷорӣ шавад. дар ин бора сомонаи президенти қазоқистон хабар додааст. бар асоси ин тағйирот барои таъқиби пайвастаи шахси дигар аз $1485 ҷарима то 50 шабонарӯз ҳабс пешбинӣ мешавад. ҷазо инчунин издивоҷи берун аз хоҳишро таҳти таҳдид, хушунат, тамаҷҷӯӣ, фош кардани маълумоти беобрӯкунанда ва ё расониндани зарарро пешбинӣ кардааст. барои издивоҷи маҷбурӣ ҷазо аз $148,000 ҷарима то 2 соли зиндонро пешбинӣ мекунад. агар арӯсӣ бо истифода аз зур ва хушунат сурат гирифтааст ва ё ҷабрдида ноболиғ аст дар сурати сӯистифода аз мансаб ва ё бо иштироки гурӯҳи нафарон рух додааст, аз 3 то 7 соли маҳрумият аз озодӣ пешбинӣ мешавад. агар паёмадҳои сангине дошт то 10 соли зиндон муқаррар шудааст. инчунин бар асоси дигар тағйирот ба қонунҳо дар Қазоқистон нисбат ба занҳо, ноболиғон ва маъюбон ҷазои ҳабси якумрӣ татбиқ намешавад. бахши як рӯзи таърихро ҳамроҳ мебинем то аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз бехабар намонем. 18 июли соли 1954 бо як қарори шӯрои вазирони иттиҳоди шӯравӣ дар мактабҳои миёнаи ин кишвар таҳсили омехта ҷорӣ шуд, ки дар як синф ва як мактаб хондани духтарҳову писарҳоро иҷоза дод. то он замон аз соли 1943 қарори таҳсили ҷудогонаи духтару писарҳо амал мекард, чун ба қавли мақомоти вақт барномаи таълим бо назардошти ҷинси талаба муқаррар шуда буд. 18 июли соли 2014 ба кодекси одоби судяҳои Тоҷикистон талаботи ҳатмии ҳузури журналистон дар мурофиаҳои додгоҳӣ ворид шуд. бо вуҷуди ин, додгоҳҳои Тоҷикистон то рафт бештар баста мегузаранд ва бахусус дар парвандаҳои ҷанҷолбарангезу ҳассоси сиёсӣ на танҳо журналистон, балки хешу наздикон ва гоҳо вакилони дифои айбдоршавандаҳо ҳамроҳ намеёбанд. 18 июли соли 2017 президенти Тоҷикистон тағйироту иловаҳо ба қонун дар бораи ҳукумати ҷумҳурии Тоҷикистонро имзо кард, ки аз ҳама аъзои ҳукумат талаб мекунад дороиҳои худро дар эъломия гузориш диҳанд. аз ҷумла чунин талабот ба хешовандони мақомот ҳам рабт мегирад, вале як интиқоде ки ҳарчи бештар дар матбуот садо медиҳад ин аст, ки гузориши дороиҳоро мақомот ба таври пӯшида аз чашми ҷомеа таҳия мекунанд ва дар ин сурат танҳо дар назди раҳбарияти кишвар ҷавобгӯ мешаванд. ин ба қавли мунаққидон роҳро барои коррупсия боз мекунад. субҳи имрӯз бонки миллии хурби асъори хориҷиро чунин таъин кардааст: 1000 рубли русӣ баробар аст ба 122 сомонӣ, 100 евро ба 1108 сомонӣ ва $100 бошад 957 сомонӣ муқаррар шудааст. бинандагони азиз, ин охирин барномаи навиди бомдодӣ дар ҳафтаи равон буд. бароятон истироҳати хуб орзумандам. худо нигаҳбон.